معناه يا جماعة حاجة حره، حاجة efficace. اللي يقول لك انا عييت وشريت وشتكيت وعييت من الحمامات وعييت في الطب ويجيبوه يا جماعة. ما تدير الدار، ما تخلي، ما تحمي، ما دير في ادوما. انت هنا وانا هنا والدواء هنا. حسبت الحقيقة يا جماعة، والشفي ربي والغني ربي يا جماعة. انا ما نقول لك اديها للدار، ما نقول لك خليها، ما نقول لك حميها، ما نقول لك ديرها بيع ادوما. عندك قرش ظهر كذا معاك مرحبا بك. عندك الدوخه، عندك الثقة، واحنا عندك قدره فاطمة من عندي. الزيت المعنى يا جماعة ياكل البرد كيما النار ياكل الحطب. اللي يقول لك انا عييت وشريت واشتكيت وعييت من الحمامات وعييت من الطب.